نواخا قويتاي دنكفني بلبي كيسكم أبساي حزوني أبرخي دخيمو. سلام نزف يوتيوب تخطط تبرخات حواتي كم يكنيكم منيكم أنا جزايب أمرخ مسكن دحناية كم تعنا دحن زلخوا ونسقاتكم لما رحناك تكونوا دباو تمنيت أيو أبزلنكم سلامكم يمزح برخاتي تابعني أياس ودي شراك معرف 10 حالين معرف 10 تغلتنا وزحالة ذنبي ونيرة معرف 10 سلسة يغسل معرف 10 سلسة مسمن كم اتمحزو تتنقا قطران انت حسكا متقطق النابله كل انتنو يرسحكا مسعب بسبب انت تمحزخا لكع كمو عبي تخون كاو عقم خاني لعلو زخونا كبي النقر يتلعل كاواخا مس سحيلن مزهب تمساو اي تتعرارخ بماريس تسرح سرمان بحسين تسرح بردن انتاي حبرت اللو اتي سارما كم ديلا مستي برد انت دعا تغاجو نبعد ايوز السبار هابتام سبي كاقا مليسوون صرفيو تخلو دخاي بدل موليسو يقرتاك حاتتك اي كدد هابتام مسراوحة كساب زرخبالكا يبزبزكا تزقبي طرح خامس كونكا قناي تنتنكا تحستو خساب زلكا مساخا حابيرو ينبر زلكا هابتي وحقو حمس ودقنا اي قدسن كداليكا خلو بخمستان بتسفان يطغافكا بزربا انا تبرخا زدليكا انت يالو النابلة يحباب لكا كساع اتحنكو يبلعكا أموداتا كل 9 و3 ساعة قحو طرايكا مسكبركا يلا قصلكا بدحرزي انتي رأيكا اون كم زي فلتكا قواسيخا يحلف بنعقتون رؤسين غنغلكا بعشنتكا كي توارد نابقيقا كي ودقكا تتنقا مرأي سبن تعدمكا ادلكن الشعو مماليسو كعد مكايو كي نتسقكا ازيخا كي نتسقكا ازيخا نقدمي تيتدفا كي رسعكا خا ازيخا كابوي ترحا كفلت الكا إلو كمس انت بلا كفتنكا إلوون بزح انت تزاربه بشم بزح تزاريبو يتأمنو كم مزنخا جيركا اون اي ترأيو شكن زبهال اتي بمستر نزنقركا يزي عقور سويو نخو قود اكا خونه نخ اسركاون سقط ايبلنيو مستر كان جزار اسغا حزو ازيغا تنققكم كميلو الساعة بحدقنيا كمي كل الساعة بحدقنيا مدريخا تنبر زلخا ازي نقر زي دك اسكا خلخا اكوا انت سمع خيو نقح اكل زمن هيوت كان اكزابير افكرو ما انت خد حنكا دما سوعيو فطور زبالة كلو زمسلو يفتو سب زبالة دما قربيت يفتو فطرات انسسات بعالت بيتو كرتا فطرات انسسات ببعاليتو بهبرت ينبرو سب كامس كوم سب بحدي ينبر كم تحاتي سب فرها اكزابير مزلو سب هبرت زيبلو تخالي مسبكي حبرت يبلو من كم تزب مسكال بسلام زيبلو حبتا مستدخا سلام يبلو كم تي أنبسانا أرق برخا أم مدربادا زهادنا لقعكم إدما حبتا مساب ندخاي هادنو لعبي ساب تحتنا ورديتيو نهابتم دما دخنت لكعكم ورديتيو حبتا مساب كودق سنكالكال انت بلا أعرختو يحزوو دخان تودق أقنا فتوتو كي تعرفو موليسوم يدفوو حبتا مساب سحتت انت قبرا نسحتتو سوكلولو دقفتو بزحات يوم كزارب كلو انت تقاقيا يما صادقوو دخاسب انت تقاقيا موليسوم يقصصوو صبق انت تزارب خاصين يلوم سمعو يبلون حبتم كزارب كلو كلهم سوق يبلو نتي استزارب خا كستاب سماي العد يبلوو دخا كزارب كلو ازيخا انت وأي يبلو انت تعنقفه كأمولي سم تحتي دقصوو بحاتي استتقريد ايخون انبر حبتي نجزا رسو صبقيو دخنتون انت خونه نجزا رسو كفا يكونن فريها اكزابير زي بلوم جناكم إلهم يحاسبو نحادة سب حقوس جز وي سوا جز كم زهلو زجبر لبيو ناي حقوس لبي ملكت فوز ناي حقوس لبي ملكتو فسها جز ايو رجز مسلتات مفتاروون كم التسعيرن التحاسبين يجبرك ايو مداف 14 اتي بملحاسو استعنك بسو بصيو حاتي السلاز جبرة تعسى ايلين ايو اتي تسفا زي قرصن حلن او زي وقصن
ሰብ ብፁዕ እዩ ሓላፍነቱ ኣጠቓቕማ ሃብቲ ንበቃቕ ሰብ ሃብቲ ኣይግብኦን እዩ ንቕንኡ ሰብ ግና መሃብ ጥቕሚ የብሉን ንቐናዕ ሰብ ግን ገንዘብ መሃብ ጥቕሚ የብሉን ንገዛእ ርእሱ እናፀውዐ ሃብቲ ዝድልብ ሰብ ንኻልኦት የደልቦ ካልኦት ድማ ነቲ ሃብቲ ብሕንቃቐብ ጠንቃያላዕ ክብልሉ እዮም ሓደ ሰብ ምስ ገዛእ ርእሱ በቐቕ እንድሕር ኮይኑ ምስ ካልኦት ለጋስ ክኸውን ኣይክእልን እዩ ከምዚ ዝኣመሰለ ሰብ ንዘጥረዮ ሃብቲ ኣይበልዖን እዩ ካብቲ ንገዛእ ርእሱ ዝበቅቕ ዘስስዕ ሓደ እኳ የልዎን እቲ ናብ ገዛእ ርእሱ መቕፃዕቲ ዘምጽእ ኃጢኣት ከዓ እዚ እዩ ከምዚ ዝኣመሰለ ሰብ ገለ ሰናይ ነገር እንተገበረ ብዘይ ሓሳብ እዩ ዝገብሮ ስስዕ ምዃነ ከዓ ውዒሉ ሓዲሩ ይገልጽ እቲ ቐናዕ ዓይኒ ዘለዎ ሰብ እኮ እዩ ገጽ ካብ ሰባት ይሓብእ ጓስዮምዎም ከዓ ይሓልፍ ዓይኒ ስሱዕ ሰብ በቲ ዝሓዘቶ ኣይትጸግብን እያ ስሱዕ ከዓ ንእስነቱ የመስግኖ በቃቕ ሰብ እንጀራ ክርኢ ከሎ ይስስዕ ኣብ መኣዲ ግና እንጀራ ዝበልዕዎ የልዎን ወደየ በቲ ዘለካ ሃብቲ ገዛእ ርእስኻ ተኸናኸን ንእግዚኣብሔር ድማ ብቑዕ መስዋዕቲ ኣቕርበሉ ሓደ መዓልቲ ከም እትመውት ዘክር መዓዝ ከም እትመውት ግና ኣይትፈልጦን ኢኻ ቅድሚ ሞትካ ንፈታዊኻ ሰናይ ገበረሉ ለጋስኩን ክሳዕ ዝኣኽለካ ድማ ሃብ ሕጉስ ሓንቲ መዓልቲ እኳ ኣይትተሓለፈካ እትምንዮ ጽቡቕ ነገር እንተደኣልዩ ጓሲኻዮ ኣይትሕለፍ ሓደ መዓልቲ ኩሉ እቲ ንስትኻ ዝዓየኻዮን ዝደኸምካሉን ከከፋፍልን ንኻልኦት ክህብን እዩ ስለዚ ለጋስኩን ካብ ካልኦት ክትቅበልውን ፍቓደኛ ኩን ኣብ ሃገር ምዉታት ኮቶ ሕጉስ ኣይክትረክብን ኢኻ እሞ ብሂወት ከለኻ ባህ ይበልካ ብርግጽ ክትመውት ኢኻ ዝብል ፍርዲ ስለ ዘሎ ሕያው ዘበለ ኩሉ ከም ክዳን ክብሊ እዩ ፍጥረት ወዲ ሰብ ከምታ ጭንፈር እትዘርግሕን ቆጽሊ እትወፅን ኦም እዩ እቲ ዝኣረገ ቆጽሊ ይረግፍ ኣቦትኡ ድማ ሓዱሽ የብለጭልጭ ገለ ካባና ክሞቱ ከለዉ ገለ ድማ ይውለዱ ወዲ ሰብ ዝሰርሖ ዘበለ ኩሉ ይፈርስን ይጠፍን እቲ ዝሰርሕ ሰብ እውን ምስኡ ይሓልፍ ጥበብ ኣብ ምርካብ ዘሎ ሕጉስ እቲ ብዛዕባ ጥበብ ኣዕሚቑ ዝለስለሰን ብበሊሑ እምሮ ዝዋስአን ሰብ ብፁዕ እዩ እቲ ንመገድታት ጥበብ ዝጽንዕ ሰብ ኩሉ ምስጢራት ይርድኦ ከም ሃዳናይ ንጥበብ ስዒቡ ኣብ መገዲ እውን ኣዲብኻ ጸኒሐያ ብመስኮታ ትቐለቐላ ኣብ ኣፍ ደገታታ ኮይንካ ከዓ ስምዓያ ድንኳንካ ኣብ ጥቓ ገዝኣ ትኸል ሽኸላት ድንኳን ኣብ መንደቕ ሽኸል እወ ድንኳንካ ኣብ ጥቓኻ ትኸል ኣዝዩ ግሩም ዝኾነ መዓረፊ ከዓ ክኾነልካ እዩ ንደቅኻ ኣብ ጽላል ኣንብሮም ንርእስኻ ድማ ኣብ ትሕቲኣ ተቐመጥ ንዓኻ እውን ፀሓይ ከይወቕዓካ ክተጽልለካ እያ ብኽብራት ተኸባኺብካ ድማ ክትነብር ኢኻ ኣሜን ስለቲ ቅዱስ ቃሉ እግዚአብሔር ኣምላኽና ዝተኸበረ ዝተመስገነ ይኹን ምዕራፍ 15 ይቕጽል